السلام عليكم ورحمة الله وبركاته. صباح الخيرات شباب، كيف حالكم؟ عساكم طيبين، حياكم الله، الله يعطيكم الصحة والعافية. نبارك لكم بقدوم شهر رمضان المبارك، وإن شاء الله رب العالمين يتقبل منكم الصيام والقيام وصالحات الأعمال. حياكم الله شباب. طبعا آخر جمعة في شعبان، اليوم آخر جمعة في شعبان، ومثل ما تشوفوا هذا البحر هايج هايج، البحر هايج، البحر غبر وفي موج، ما انها بالكبيرة الكبيرة لكن موج، بحر غبر ما يصلح اصيد هنا. امس جيت الخميس وعصر نفس القصة نفس الشيء. هذا هناك سوق الأسماك، ومثل ما تشوفوا البحر هاي ما أدري، يمكن أجرب نفس المكان اللي أمس من داخل شباب، يمكن أجرب من داخل. اي والله. وعسى يكون يوم خير ان شاء الله، عسى من داخل. وزميلي هنا، زميلي مرة ما شاء الله عليه، صاد شعر كبير كبير ما شاء الله، يعني عتر داخل مينا. اي والله ارزاق ما سمعت قبل، يعني ما شاء الله تبارك الرحمن، ما سمعت قبل حد صاد هنا شعر كبير، ما سمعت حد صاد شعر كبير هنا داخل مينا الا ما شاء الله عليه، الله جعل له. يا المهم شباب، بروح هناك، وعسى ان شاء الله رب العالمين يفتح علينا بالخير في اخر جمعة في شعبان. الله كريم ان شاء الله، الله كريم يا شباب. يلا خلوكم معنا وربنا كريم ان شاء الله. شباب الحمد لله وصلت هنا. شوفوا هناك الشباب ما شاء الله الألواح يصيدوا ما شاء الله، نشاط، ما أدري كم واضح في الكاميرا. اي والله شوف النجق، أنا بستخدم لهذا اللي أمس صدت فيه. يلا عسى يكون خير إن شاء الله. أنا شابك، شوفوا شابك شوي خيط، ما تبرضت أقصه، هذا بمشيه. إذا شبك وحسيته يعني واجد يعني يعيقني وأنا أرمي ببدله. مشكلة الخيط هذا ما نفس مقاس الماكينة، كذا يشبك. اي والله شباب، شوفوا هذا الجك، جق 15. يلا عسى يجيب خير ان شاء الله شباب. قطقوط ما شاء الله، مرة كل ما اجي ما شاء الله تكون موجودة، مبين عليها حامل. انت هذه انت يا شباب. يلا بسم الله. سمعت الصوت تقريبا واضح، لأن الشابك لا من يخرج من هذا منافذ مال القصبة يسوي صوت شكله كذا. بسم الله. بسم الله. ايش يضرب؟ اوه فلت، ضربوا فلت، ما ادري ايش شباب. هذا ضرب. هذا شنو؟ قطقوطة تنتظرك من ذاك الوقت، تنتظرك قطقوط فارغ الصبر. اي والله. شوف شوف نعتر. أوب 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 أوب. انتظرك قطقوط. الموقع غالبيته شنيوع شباب، شنيوع مثل ما تشوف، غالبيته هذا النوع. على الأقل تسلي يا شباب، تسلي نفسك. أحيانا يضرب أسماك، يعني راح يتوقع أي شيء، يعني أنواع ثانية. هذا الشنيوح مشكلة، يخرب الجكات. هذا فكة قوي، هذه فكة واجد قوي. كيف كيف؟ ما يبي يفتح ثمه حتى يطلع الميدار الحين. طلع الميدان مثل ما تشوف. نسوي له علاج ونعطي قطقوطة شباب. تعالي راحت. يعني بالرغم ان هالمكان ما شاء الله يعني معروف، اني هذا دائما اجي شنيوح كثير، يعني تقريبا الحين بدا بادي ينتهي موسمه وهيش كذا، يعني انه اشوف ما يضرب قليل. اي والله شباب. بسم الله. ايه. ايه ضرب شباب. ثانيون. ايوه. Up, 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 up. مرة شلك حلقة قوطات، شلك حلقة قوطات. ماشي، طلع من الشبك، طلع هذا، طلع من الشبك. شوف حتى فك من الجك، فك. شوفوا شله حلقة شباب، دفعنا منه. اي والله. يا شباب خلاص خلاص، حاولت ماشي، بس الا هذا شنيوحين. الحمد لله. البحر ما صافي، كان ممكن تكون فرص صيد افضل عن هنا، لكن يلا قدر الله ما شاء فعل. هناك موج، أنا يعني عادة الصباح اغلب الاوقات يكون البحر صافي، لكن هالايام كله موج موج وكذا. انا استبعد اجي صباح هالايام اللي مضته. والله شباب، يلا الحمد لله على كل حال. اهم شيء المتعة والتسلية وتقضية وقت في هواية انت تحبها. اي والله شباب، اي والله شباب، افضل عن تسلك شيء او تعمل شيء ما يرضى الله سبحانه وتعالى. هذه يعني الواحد يقضي وقته في اشياء مفيدة وتفيده وتفيد الناس. اي والله شباب، يلا الحمد لله. المهم شباب اخليكم شباب. انا يجي هندي، ها قال هناك صايدين 10 سمكات كبار هون، عاد ما ادري يمكن شنيوح، ما ادري. يلا الله يبارك لهم ان شاء الله بارزاقهم. يلا شباب، المهم اخليكم. شكرا لكم على المشاهدة، والسلام عليكم ورحمة الله وبركاته. يلا على خير ان شاء الله.